واجہ، اے چورے واجہ۔ اے چورے۔ چورے تئی چی ایں؟ من چکیں۔ چی؟ گڑا چون چورے؟ مات نی واجہ۔ ادا گڑا حفیظ ءِ لیول کمکے چو پبلک ءِ نیمگا سلو ءَ سک۔ چوشیں کہ علی چورہ ءَ ما سک باز انتظار بوتگوں، اے واسطہ کہ یک سائیڈ ءَ سیٹھ خلیل ایں، دومی سائیڈ ءَ حفیظ لال ایں۔ ایشاں چوناہا ہما کہ چیز کہ پیش دارگ لوٹتگ ءَ، آ چیز منی جند ءَ نہ سمجھے کہ آ چی پیش دارگ لوٹگا ہاں۔ بدبختی ءَ کہ مئے کرا اسکرپٹ رائٹر بھی نیست او اسپانسر شریں پروڈیوسر بھی۔ ما مدام کردارے کہ چاراں، ما گوشاں ہما معاشرہ ءِ بہر بہ بی کہ مئے زندگی ءَ گوں ہم کردار ہمگرنچ بہ بی۔ ٹھیک ہے؟ او منا بزگیں کردار اے وڑیں سک دوست باں۔ او منی تب بھی ہمیش ایں۔ او ما اے کردار اچ کریم شتگ اتاں پنجگور ءَ، سنگتانی گوما۔ گڑا نشتگ اتاں، گڑا آہاں گو کہ شوقیں مردمے ہستیں، شوقیں کردارے۔ آہاں ہمے اسٹوری منی کرا کتگ، من سک، سک دوست بو۔ اے کردار ہما روچا چی منی ذہنا بوتا۔ او منا سک دوست بوتا و اے ما مدام کہ کردارے کہ من گنداں، گڑا ما کوشش کناں کہ آئی توکا، آئی را توکا بیاراں۔ او اے کردار ہما روچا چی منا دوست بوتا و تقریباً اے فلم ءِ تیار کنگ ءَ، جوڑ کنگ ءَ تقریباً مارا پروسیس تقریباً پنچمی سال ایں کہ ما بعد یک فلمے کنگ ءَ۔ فلم مرچی ہمیش شمئے دیما اتکا۔ او ما وتی فلم ءِ تعریف ءَ کت بھی نہ کناں۔ مردماں چارتا، او مردماں دوست بہ بی، مردماں وش بہ بی، بزاں گڑا ما وتی کردار کنگ ءَ کامیاب بوتگ۔ ما چاریں گیشتر تئی کہ تامر کہ کاہنت، تئی مزاحیہ ہاں، فنی تو کردار ادا کنی، ایشی سبب چی انت؟ منی یکے ہمیش کہ تب ہمیش انت۔ تو گوشت کنے کہ من ہمے تب ءَ کار دوست بی، او ہمے تب ءَ من مردم دوست داراں۔ او دومی گپ ایش کہ مئے کرا یک ماحولے اتکا جو ہستیں مردم ٹینس، او مردم کندگ لوٹاں۔ ٹھیک ہے۔ او ما کوشش کناں کہ سنجیدہ کامیڈی بکناں۔ بزگی ءِ تہا مردماں بکندیناں، منی کوشش ہمیش انت۔ او تنیگا ما آ جاگہ سر نہ آں، بلے منی کوشش ہست انت کہ من دیمترا انچیں کار بکناں کہ مردماں، درستیں مردماں دوست بہ باں۔ اے کہ تئی تامری، اے تئی را گوستہ پیش دارگ یا باندات پیش دارگ؟ اے اسٹوری ءِ مین تھیم چی انت تو گوشت کنے؟ اے مئے موجودہ دور ءِ اڑ ءُ جنجالاں۔ ٹھیک انت، تو باندات بے کہ جو ہستیں، اے تامر کہ ہستیں روزمرہ غریب ءِ زندگی اڑ ءُ جنجالانی سرا بنائینتا۔ کہ ہر لوگ ءِ قصہ یک قسمے بچاری۔ او زیادہ اے اگاں فلم ءَ بچاری، اے لازم اچ بازار تا اے وڑی قصہ ہی ہستیں۔ اگاں چارگ بہ بی نا۔ او منا وتارا ہمے جیڑہ دوست باں کہ وتی معاشرہ ءِ رنگ بہ باں۔ تو نہ سمجھے کہ مئے چاگرد ءَ مستریں جیڑہ ہستا، آ ہم تاکہ مھلوک ءَ را پیش دارگ بہ باں، تاکہ باندات آ ہم ہست بہ باں؟ او ما اے گوشگا اتاں کہ ہر کسی وتی تبے بی، او منی تب ہمیش انت۔ او تنیگا بوت کن کہ شریں سوجکار کہتیں، مارا شتریں کار گراں، سرپدیں مردم کاہاں۔ تنیگا مئے کرا مئے وس واک ہمیش انت، شتریں رائٹر کاہاں او فلماناں ماحولے رسی، گڑا دیمترا ما شتریں کار کناں انشاءاللہ۔ تئی باز باز منتوار۔ فلم ءِ توکا سر ما کریکٹر ءَ چاریں کہ آ کریکٹر ءِ لوٹ چی انت۔ ما کریکٹر ءِ لوٹ ءِ حساب ءَ ما ماحول ءَ پرفارم کنگ ءَ زانی منی واسطہ آسان انت، گڑا ما کریکٹر ءِ توکا ما کار کنیں۔ جیسے کہ اے کہ فلم تامر تو زرتگ ءَ، ایشی توکا اے کریکٹر تو چی چیز چارتگ تو ایشی سرا ما وتی کردار ادا کن؟ اے کریکٹر اصل ءَ منا یک سنگتے ہستیں، آ فرنیچر ءِ بھی استادے، او آ سنگت ءِ سیم کریکٹر ہمے وڑ انت۔ آ وتی وڑا ایمانداریں مردے، شریں بھی مردے، بلے وہی اڑ ءُ جنجال ہمے وڑا، ہمے وڑا ڈکوا، ہمے وڑا مانگیشی کہ آ وت نہ زانت چی واسطہ چو جنجال ہو۔ باقی کریکٹر ہمائی ءَ چہ ما زرتا۔ تو ما اگاں بچارے بلوچستان ءِ جاوراں اگاں بچاریں کہ آیاں گیشتر تامر کہ ہستاں، شتریں تامرانی ضرورت ایں، شتریں کردارانی ادا کنگ ءِ ضرورت ایں۔ آیا تامر، ما کہ رائٹر ہستاں، آیانی اسٹوریانی سبب ایں کہ شما تنا اے اسٹوری سرا کار کنگ ءَ یا نا؟ شما وتی تب ہمیشی بس ما فنی ایریا بس بزوری ہما کہ نارملی قصہ ہستاں، جیڑہ ہستاں، آیانی سرا تنا کار بکن۔ اگر شمارا شوقتری اسٹوری برسی، شما کار کت کنے آئی سر یا نا؟ ہاں، بالکل سر، تئی وشیں جستے ءَ۔ ما لوٹاں کہ اسکرپٹ چدو شترینے بہ بی، بلے مستریں مسئلہ ایش کہ بجٹ ءِ گیں، بجٹ ہما انچیں اسکرپٹ ہستاں کہ آئین توکا بجٹ ءِ گنجائش مارا نہ کن۔ اور بدبختی ءَ کہ مئے کرا اسکرپٹ رائٹر بھی نیست، او اسپانسر شریں پروڈیوسر بھی در نیتے۔ سر، تو ما بچاریں کہ ہرچ تامر توکا ہما کہ رول بیتی کریکٹر ہے، ریئل لائف ءَ آئی را ہما نام ءَ توار کن۔ جیسے کہ تئی گوستگیں فلم ہستا، آئی توکا تئی نام لالو ءَ، لالو چکی ءَ، باز مردم چاں۔ ریئل لائف ءَ ترا را چوشی چیزے پیس کنگ کپی یا نا، وہدے کہ تئی رول ہما فلم ءَ بیتی تامر بی، ریئل لائف ءَ ترا را ہما کردار گوں توار کنگ بی نا، اگر توار کنگ بی شمارا وشی بی یا نا ہراب بی؟ سر، ریئل لائف ءِ کریکٹر ءَ چہ برے برے انچو توار کناں کہ تو مطلب اسکول ءَ روگا، اسکول سجیں گونڈو چھٹی کتا، اے گونڈو سجیں دفعہ یک کنا توار جناں۔ برے برے غلط بھی محسوس بھی، بعدیں کریکٹر ءَ بہ سمجھاں، اے وڑ بگوشاں، و سک باز کہ گوشگ بھی مردم ءَ را خراب لگی، بلے چونا وشی ہم بیت۔ ساری، سرفراز جان، تئی منتوار کہ تو مارا تامر ءِ بابت ءَ جست کنگا ئے۔ بچا علی چورا تامر ما چارے، اے انچیں اسکرپٹ ہے کہ اے وڑیں فلم یک ایشی کہ سک باز بنتا۔ او حفیظ کہ ہستیں لال ءِ کردار کہ ہستا شروعات ہے کہ ایشی پلے کتگا، اے سک وش روگا گوں ہمیں بیماریاں، گوں کہ ہستیں ہمیں جن و جاتواں گوں۔ پدا درمیان ءَ ایشاں اسکرپٹ برت و حفیظ لال ءَ را کہ ہستیں زمین ءِ کہ ہستیں بہر و بانگ ءِ نیمگ ءَ سر کو۔ ادا گڑا حفیظ ءِ لیول کمکے چو پبلک ءِ نیمگ ءَ سلو ءَ سک۔ برحال مارا کہ ہستیں کہ حفیظ ءِ شروعات ہمے پلے کتگ ءَ، آ کردار سک مارا دوست بو۔ و پدا قصہ کہ کمو چینج بوان گو، گڑا حفیظ ءِ کردار مارا کمو چو نزوری ءِ نیمگ ءَ چہ روان بو۔ برحال، فلم ءِ سرا سنگتاں محنت کتگ ءَ، فلم خراب نیا۔ تئی ہیال ءَ فلم چی ءِ سرا، آئی ءِ سرحال، آئی ءِ فلم ءِ لائن، اسٹوری چی ءِ سرا، چی ءِ بابت ءَ چیزے سمجھات یا نا؟ ایشاں چوناہا ہما کہ چیز کہ پیش دارگ لوٹتگ ءَ، آ چیز منی جند ءَ نہ سمجھے کہ آ چی پیش دارگ لوٹگ ءَ ہاں۔ پرچہ کہ دو سے چیز ایشاں، یکے مستری ایشاں توکا کارا ہا، یک گنوکی ءَ، یک وہمی مردمی ءَ، و پدا اینڈ ءَ ایشاں شتو کہ ہستیں ہمے معاملات زمین ءِ نیمگ ءَ سر کتاں کہ دو براتاں مڑاں وت ما وت زمینانی بہر و بانگ بی۔ نوں ما کہ ہستیں ایشی ءِ توکا باز چیز دی۔ ایشی ءِ توکا یکے ما ہمے چیز دی کہ یک مستری باز کار زوری کارم پورا نہ کن۔ یک ایشیں کہ وسرا وت وہم چیں کہ منا بیماری مردم تعویذ کتا۔ و یک ایشیں کہ ایشاں ہما دو برات کہ مڑی جاگہانی سرا اڑاں وت ما وتا و ہمے چیز پیش دارگ لوٹگا اتاں۔ بلے یک چیزے آہانی کسیں ڈائریکٹ کلیئر نیا کہ ما اے چیز سرا فلم بنائیں تا۔ میں لائق سمجھے اور ما اتکیں دا تامر چارے تو سنگت حفیظ لال ءِ آئی ءِ ٹیم سنگتانی اور آئی ءِ ما باز اشکتگ بیتگ کہ آیانی کار وت ظاہر ہیں، سوشل میڈیا ءَ کا چچو تک کار کناں۔ اور مرچی منی نیت ہمیش کہ ما کائیں سنگتانی گوما گند نند کناں، پدا عید وشیں روچاں۔ اور اشانی گوما گند نند کناں، دومی اشانی تامر ءَ چاراں، تو تامر توکا چیزے سکاں، بلے تامر توکا منا انچیں محسوس بیت کہ ہما بزگی، ہما لاچاری، ہما ناتپاکی، اے پیش دارگ ءَ اشان جہد کتا، اشانی جہد، منی جند ءَ کہ فلم چارے منا سک باز دوست بیت و سک باز چیز ما حاصل کت و مارت واقعی، مرچیگیں اے معاشرہ ہمے حساب ہیں۔ و امید ہیں کہ حفیظ لال گوں سنگتاں چدو شرتریں جہد کنت پہ بلوچ راج ءِ بزگی ءَ سوشل میڈیا ءَ کاری بلوچی زبان ءَ دیما با۔ سلام دوتے۔ Thank you. تئی ہیالا اے وھد و جاوراں، اے ڈیوریشن بچارے، اے جاوراں بچارے، اے تامر آ جاورانی سرا پیداک یا نہ؟ تئی ہیالا تامر اے آؤکیں چیچو وھد تک اے قصہ زندگ بوت کن؟ پرچہ کہ تامر کہ جوڑ کنگ بی، آ ہستیں جاوراں ہم کنیکٹ کن، یا کہ آؤکیں وھد یا کہ پشتا تئی ماضی ءَ را کنیکٹ کن، تئی مھلوک ءَ را سرپدی دنت۔ ترا اے تامر تو اے وڑیں چیزے دیست یا نہ؟ برحال اے تامر ءِ توکا ما چوشیں چیز نہ دی کہ اے کہ ہستیں بازیں کرنا چہ فلم چارگ بہ بی۔ ہاں۔ کہ واقعی وڑیں تامرے جوڑ بوتا، ایشی ما بچاراں، اے کہ اے تامر آ وڑیں عکاسی کنگ ءَ نہ کہ آؤکیں باندات ءَ ترا پیش بداری۔ اے انچیں معاملاتاں بوتگاں، گوستاں شتگاں، و بازیں کہ ہستیں ہر میتگ ءِ توکا ہمے زمینی جیڑہ بوتگاں۔ اے وڑیں معاملات باز اتکہ، اے تامر یعنی کہ ابدمانیں تامرے بوت نہ کن۔ چوشیں کہ علی چورہ ءَ ما سک باز انتظار بوتگوں، اے واسطہ کہ یک سائیڈ یا سیٹھ کلیل ایں، دومی سائیڈ حفیظ لال ایں۔ او سیٹھ کلیل کہ انچو ٹائم بعد ڈنا چی اتکن، ما امید داشتہ کہ چیزی نہ چیزی چکو نوکی چیزی کیت۔ تو سیٹھ کلیل ءَ وتی کار پیش داشت، شوقی بڑھیا۔ قصہ ما مردم نیا، سینماٹوگرافی و ایڈیٹنگ حساب بچارے سیٹھ و ای کاراں ماہر ایں، زبردست ایں۔ فلم ءِ سینماٹوگرافی نارمل ایں سینماٹوگرافی ءَ، او بلے کار شوق بوتگ۔ مطلب قصہ حساب بچارے ایز چاروک، ٹیکنیکل کار قصہ یلہ دے، قصہ ٹیکنیک ءَ چاروک ءَ چارگ ءِ حساب ءَ سک شوق ءَ، چارگ سک وش ءَ۔ فلم ءِ قصہ چونا ہمے پریزنٹ ٹائم ءَ پیش دارگ ءَ، بلوچستان ءِ پریزنٹ حالاتاں۔ تئی را چچو وھد تک زندگ بوت کن قصہ؟ قصہ ہمیچو، ہمے وھد ءَ زندگ بوت کن کہ ہمے قصہ نی جند ہمے وڑ بلوچستان ءِ حالات کہ انوں ہمے وڑ چلگا ہاں، ہمے ٹائم ءَ تک۔ او دل ءِ جہلانکی شما منتوار۔ اصل چیز چی ایں کہ ما ساری ءَ سک باز ٹینشن بوتگوں، چہ کہ یک مردمے بوتگوں اور ڈائریکٹر بوتا، بلے اے فلم ءَ کہ سیٹھ خلیل ءَ کہ مئے ڈائریکٹری کتا، مئے گوما ہمراہ بوتا، ما سما نہ بوتا کہ ما فلمے شوٹ کنگا اوں، انچو منا مزہ آتکا۔ چہ درستی چیز ساری گیشینتگاں کہ اے وڑ، اے وڑ بکن۔ اور اولی فلمے کہ منا اچو ریلیکس بوتگوں، منا اچو مزہ آتکا۔ اور باقی ساری فلم ءِ سجیں چیز منی سرا بوتگاں، ایڈیٹنگ بوتا یا کہ دگہ مسئلہ بوتگاں، ڈبنگ بوتا یا کہ چیز بوتگاں، بلے اے فلم ءَ سیٹھ ءَ منا سک باز ریلیکس کتا اور منا وتی حساب گوشت تو کار بکن اور من سک باز خوشی محسوس کنگا ہوں کہ من سیٹھ ءِ وڑیں مردمے گوما کار کتا۔ چے؟ واجہ شنکو تو ہیرا کمو، واجہ مارا پجارگا نہیں، واجہ ما علی ہوں۔ علی چورا، اے ناکو چشمبی زامات۔ طبیعت چون ایں؟ من سک نہ۔ من ریس ہوں۔ ریس ہے؟ ہو۔ من تائید کتو شاں، صحیح نہ۔ اے گونڈو کئی ایں؟ واجہ، واجہ، اے چورے واجہ۔ اے چورے۔ چورے تئی چی ایں؟ من چکیں۔ چی؟ گڑا چون چورے؟ مات نی واجہ۔